السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرینا میرے سارے ویور خیر خیریت نال ہوسن۔ ویور، میں محمد مرتضیٰ، میرے چینل سرائیکی ولاگ کوں سپورٹ کریسو۔ اڄ تہاکوں مزیدار ولاگ ݙکھیندے پئے ہن، اٹھ ٹپدے پئے ہن، اٹھ دا تہاکوں وزٹ ݙکھیندے پئے، بڑے ہی پیارے اٹھ ہن۔ اے گھدی آندے شال میلے توں گھدی آندے تے ٻہوں پیارے نکے تودڑے ہن۔ تے وت اڄ ݙیکھسو وت اٹھاں کوں۔ ہاں، اساں گھدی آنے، ویچی آنے۔ ݙیکھو یار، ساݙی ویڈیو ݙیکھݨ وچ مزہ آیا ہوسی۔ اڄ اساں ٹوپی شوپی گھن گھدی ہے، ٹوپی نال انشاءاللہ ولاگ بݨیسوں، بڑا ہی بہترین ولاگ۔ اڄ تہاکوں اٹھاں دا ولاگ ݙکھائے، بڑا بہترین۔ ݙیکھو اٹھ ٹپدے پئن ساݙے راہ کن، میں کہ اپݨے ویوراں کوں اٹھ ݙکھاؤں چا، نکے تودے ہن، بڑے پیارے پیارے۔ میلے توں گھن کے آندے پئن۔ تے ولا اڳوں ٹوکے دی انہیں ویڈیو بھیجے، اٹھاں دا ٹوکا کریندے ڳئے، انہیں ساݙو ویڈیو او وی سینڈ کیتی ہے۔ میں کہ میرے ویڈیو سینڈ کریسو، جیڑھا ٹوکا ٹکیسو۔ تے ساݙی ویڈیو پسند آ تو سبسکرائب کر، فالو ضرور کریسو۔ امید کرینا اڳلی نیکسٹ ویڈیو تے ملسوں۔ آئی لو you تھی ڳیا باقی یار۔